بسم اللہ الرحمن الرحیم۔ بندات چہ پاکیں رب ءِ نام ءَ چہ آ کہ جہانانی جہان ءِ مالک انت۔ رژن ءِ سر چمگیں ہمبل ءُ بیل ءُ بانکیں گواراں، مرچی پدا وہد مئے وہد ءُ پاس وہدیں شپ چرا، شپ سید سستگیں دستوک ءِ باریگیں وہد ءُ پاس بوتگ انت۔ اور زی دوست ءُ سنگتاں یک ءُ دو لبزانی سرا منی ہما گلتیاناں گپت، ما آیانی منتواراں برجان بلوچ ءُ ایندگہ دوستانی کہ ہمے رنگ ءَ آ سرپدی دئینت کہ ہما لبزانی زبر ءُ زیر ءُ ادائیگیانی مئے پہچان درست بہ بی، ما پجا بیاریں۔ ما اے دیوان ءَ ہمے واسطہ اتکیں کہ بسکیں چہ شما چیزے۔ ہمیش ما انچو نہ زانیں، بلے ہاموش اے واسطہ بوت نہ کنیں کہ ہاموشی مارا ہچ راہ ءَ سر کت نہ کن۔ دو گپ جنئے یا براتے دو جواب جنت، دنت۔ ہمے جواب ءُ پسو ءِ توکا یک ءُ دومی یا چہ مردم سکیت۔ منتواراں واجہانی سر سوجے۔ ءُ بیائیں نی سید سستگ ءِ دستوک ءَ چہ چیزے گوشیں۔ ما اے سستگ ءِ دستوک ءَ کہ اے چیزاں وانگ ءَ آیاں، اے شعراں، اے سید سستگ ءِ دستوک سے بار ءَ بار کتگ۔ اے مسکیں ڈگار ءِ حصہ آں۔ اے مسکیں ڈگار ءِ حصہ آں ما وانگ ءَ آیاں۔ اچو سید ءَ مسکیں ڈگار ءُ دستونک ءِ نام ءَ اشاں سے بار ءَ بار کتگ۔ دستونک، پسو، مسکیں ڈگار۔ باقی اش توکا سید ءِ یک دو نمدی مان، دو لچہ مان، پیشگال ءُ مہتران اکیڈمی ءِ جند ءَ لکھتہ واجہاں۔ منتواراں، اللہ نیما دعا کناں کہ شما درست ڈڈ ءُ وش بباتے، منی پلیں برات ءُ بانکیں گواراں۔ رژن سر چمگیں ہمبل ءُ بیل ءُ بانکیں گواراں، یک برے پدا پر مہریں سلام۔ مسکیں ڈگار ءِ سے دانگ بچتگ ءُ ہمے واسطہ دو دانگ من گوشتگیں دگہ ہور کت۔ امیدیں اگر ردی بوتا، انچو واجہ برجان ءُ ایندگہ باسک پدا منی ردی ءَ کشنت ءُ اگر جاگے غلط وانگ بوتگ، لبزے غلط ادا کنگ بوتگ، من سر چم دل ءَ باز وش بوتاں مرچی کہ برجان برکت ءَ واجہ ءَ وہد کشت ءُ منی ہما لبزانی بارہ ءَ منا سرپد کو۔ امیدیں کہ دیما دگہ دوست ءُ سنگت ءُ واجہ برجان برکت ہمے راہ ءَ زوریت، تہنا من نہ، ہر کس یک دومی ءَ سرپد کنان بیت، سرچمگ ءِ کاروان ءَ دیما بران بیت۔ پرچا سرچمگ ہما نامے کہ سید ءَ پہ وتی اولی ماہتاک ءِ واستہ یہ گچین کتگ اور آئی ءَ ہم ماہتاک ءِ لوٹ ءُ مراد ءُ متاہ ءُ واہگ ءُ ارمان سید ءِ ہمے بوتگاں کہ سرچمگ ءَ کہ ماہتاک ءِ دروشم ءَ من کشاں، آئی ءِ تہا من وتی ساہگ ءِ راست نویسگ ءَ، من وتی لکھ وڑا رائج کنن، اودا تاکہ منی قوم یکجاہ بہ بی، یک وڑا بلکیت ءُ بلوچی ءَ وتی زبان ءَ سرپد بہ بی۔ افسوس، صد افسوس کہ سید ءِ ہما واہگ سرچمگ، لبز سرچمگ کہ آئی ءِ واستہ کلات، تربت، کوئٹہ، پسنی، گوادر، ایرانی بلوچستان، مند ءُ تمپ، ہر دمگ ءِ مردمانی کرا سید ءَ تر ءُ تاب کتگ ءُ پہ ہمے سرچمگ ءِ واستہ کمک گپتگ۔ بلے وہدے واتر بیت ءُ کراچی ءَ سر بیت، ہمے واجہانی گوما کہ سید 1952 ءَ مگسی ہاؤس ءَ دیوان کنت، آ مناں سید ءِ لکھ وڑ ءَ، آ سید ءِ رسم الخط ءَ، سید ءِ ساہگ ءَ مناں کہ او ہمزہ زیر ءُ ہمزہ زبر ءُ ہمزہ پیش ءُ اے طریقہ کہ تو گوشگ ءَ ئے، اشی ءَ چہ دگہ راہ نی۔ بلے افسوس کہ دومی مجلس ءَ کہ آئی ءِ تہا گیشینگ بنت طریقہ کار، وہدے کہ سید اودا سر بیت، آ درست شالکوٹ ءَ رونت۔ سید ءِ دوچار کپگ ءَ چہ ساری و سید مجبوری ءَ اے دوراں جنت و پہ سرچمگ ءِ کشگ ءَ کوشش کن، بلے پہ مجبوریں چمے ءَ ہمے زراناں واجہ جمالدینی ءَ دنت۔ پہ ہمے، پرچا کہ آ دیوان ءِ توکا واجہ گل خان نصیر پاگ واجہ بی، واجہ حسین مازن عنقا آ اودا نندوک بیت۔ اے درست سید ءِ سرچمگ ءِ حوالہ ءَ مننت او کہ آئی ءِ ساہگ ءِ راست نویسگ ءِ حوالہ ءَ اے کتاب، اے تاکبند، اے تاک، ماہتاک کشگ بہ بی۔ بلے آ مجبوری ءَ ہمے زراں واجہ جمالدین ءِ حوالہ ءَ دنت کہ ایشی ءِ شاہد انت کہ سید پدا پشتا مان دنت و گوادر، گوادر روت پدا بحرین و مسقط و خلیج ءَ۔ و ہمے زر واجہ ءَ پدا زرتنت و روچ مرچی بلوچی ماہتاک ءِ نام ءِ سرا سرچمگ ءِ زراں چہ کشتگیں ماہتاک تنیگتا درآیگا انت۔ من واجہ برجان ءِ منتواراں کہ آئی ءَ سرچمگ ءِ نام ءَ یک انچیں دیوانے ٹہینتہ کہ آ سرچمگ ءِ سید ءِ واہگ بوتگاں کہ سرچمگ ءِ تاک ءَ کشنت، بلوچی وتی زبان ءَ، وتی ثقافت ءَ، وتی تاریخ ءَ، وتی دود ربیدگ ءَ، وتی رسم الخط ءَ، وتی لکھ وڑ ءَ بلوچ ءَ یکے کناں و بلوچاں تپاک کناں۔ بلے ہزار ارمان۔ بلے مرچی واجہ برجان برکت بلوچ ءَ من گوشاں آ ما سرچمگ ءِ ما ہم کہ پدا نام زندگ کتہ، آ مرچی ہما یک ماہتاکے ءَ چہ بہتر سید ءِ ہما کارانی جہداں دیما بران ایں۔ و ہمے امید ءَ واجہ برکت برجان و آئی ءِ کاروان ءِ دوست و واجہاں ہمے امید داراں کہ سید ءِ ہما سستگیں، ہما پورا نہ بیتگیں اور ہما واہگ کہ پہ آئی ءَ بلاہیں واہگے داشتگ، آ واہگ ءَ برجان گوں وتی کاروان ءَ سرجم کنت و منزل ءَ سر کنت۔ امیدیں سید ءِ ہشکندیں واہگاناں سرجم کنیں اور آ منزل ءَ سر کناں، سرچمگ ءِ نام ءَ۔ اللہ ءِ باہوٹ ءَ، شپ شمئے وش بات۔ بازیں غلطی و پوتاری کو چشم ءَ چہ پہلی لوٹاں۔ سید ہاشمی گوشیت، مسکیں ڈگار ءَ سستگیں دستونک ءِ تہا پہ وتی مسکیں ڈگار ءَ گوشیت، منی پرشتگیں باسک منی وتی گورا درتکگ۔ منی پرشتگیں باسک منی وتی گورا درتکگ، شمئے چالکاں نہ لوٹاں کہ، شمئے چالکاں نہ لوٹاں کہ منا، من سبزیں درچکے بزتریں شاہ ءَ بدرنجے۔ کہ منا سبزیں درچکے بزتریں شاہ ءَ بدرنجیت۔ سید وتی سستگیں دستونک ءِ تہا مسکیں ڈگار ءِ بہر ءَ پہ وتی مسکیں ڈگار ءَ گوشیت، یکے ءِ دست چہ منی ہون ءَ سہر رنگین انت، یکے ءِ دست چہ منی ہون ءَ سہر رنگین انت و گوشیت کہ من پاک آں۔ دومی ءَ چو تولگ ءَ منی تورگ گوں آرتاں دزتگ۔ دومی ءَ چو تولگ ءَ منی تورگ گوں آرتاں دزتگ و گوشیت کہ من شیرے آں۔ سیمی ءَ منی چادر ءِ تکے برتگ و چمے منی پشکا سک انت و گوشیت، من براتے آں۔ چارمی ءِ ساہگ انچو سارت انت، چارمی ءِ ساہگ انچو سارت انت کہ من چہ گور ءَ درہینگا آں۔ مسکیں ڈگار ءَ سید وتی سستگیں دستونک ءِ توکا گوشیت، اگاں منی ریزتگیں ہڈ، اگاں منی ریزتگیں ہڈ بے گوشت انت۔ شما پرچا وتی دتان سوان کرتگ انت؟ شما پرچا وتی دتان سوان کرتگاں؟ اگاں منی رگانی ہون ہشک اتکگ انت، شما پرچا پہ اشاں ہلاہوش ات؟ شما پرچا پہ اشاں ہلاہوش ات؟ سید مسکیں ڈگار ءَ استگیں دستونک ءِ توکا گوشی، من چو ہما مزار بیمیں ورنا آیاں کہ، من چو ہما مزار بیمیں ورنا آیاں کہ دشمناں پہ ناگمانی گوں سبزیں سگاراں ژند کرتگ انت۔ گوں کپتگیں ٹپاں من بے آپ ءُ کوہیں ڈکاں کپتگ انت۔ من بے آپ ءُ کوہیں ڈکاں کپتگ انت۔ جونوار ءُ ہپتار سراپاں انت۔ جونوار ءُ ہپتار سراپاں انت کہ کدی ساہوں بسدیت ءُ شاموں بکناں۔ بلے من آیاں گوشاں، بلے من آیاں گوشاں کہ ایمن مہ بیت۔ بلے من آیاں گوشاں کہ ایمن مہ بیت، مکئی مات دراہ بات کہ انگت ہم تنگویں بچ پیداک کنت۔ سید وتی سستگیں دستونک ءِ توکا مسکیں ڈگار ءِ بارہ ءَ گوشیت، او منی مسکیں ڈگار، او منی مسکیں ڈگار، اے ہونواریں گرکاں ترا گزل گزل کرتگ۔ او منی مسکیں ڈگار، اے ہونواریں گرکاں ترا گزل گزل کرتگ، بلکیں اے منی جگر انت کہ اشاں چار کپا کرتگ کہ دننگا ہم اشی ءِ ٹپ ہما ڈول ءَ ہازگ انت، کہ دننگا ہم اشی ءِ ٹپ ہما ڈول ءَ ہازگ انت، ہو ہون ہما رنگ ءَ تازہ انت کہ ہر وہد ءَ پدا یکجاہ وتا گپت کن انت، کہ ہر وہد ءَ پدا یکجاہ وتا گپت کن انت۔